پھریوں 40 در اساں حاتم دا، تے نئیں پوری تھئی، ایویں بھڄ پئے ہیں۔ تیݙی خبر ملی ہے رل ڳئیں کوں، تیݙے در تے اندھے اڄ پئے ہیں۔ تے ہݨ حاتم بݨ گزریندے پیوں، رکھی کل کائنات تے دھڄ پئے ہیں۔ بݨ ظفر اساں کشکول سٹن، تیݙی ہک خیرات تے رڄ پئے ہیں۔ استاد العلماء، رئیس المتکلمین، فخر المدرسین، حضرت علامہ مولانا مفتی خلیل احمد قادری صاحب دی بھتیجی، اللہ تعالیٰ جوار رحمت وچ جگہ عطا فرماوے۔ حضرت ابراہیم نخعی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندن، رمضان المبارک دا ہک روزہ غیر رمضان وچ 1000 ݙینہہ دا روزہ رکھو، رمضان دے ہک روزے دی فضیلت کوں نہیں پا سڳدا۔ بعض اوقات عمل تھوڑا ہوندے لیکن اجر زیادہ ہوندے، اور اجر نسبت دی وجہ توں ہوندے۔ الترغیب والترہیب دے اندر حدیث پاک ہے کہ ہک بندے 70 رکعت نماز نفل پڑھی اور ݙوجھے بندے ݙو رکعت نماز نفل پڑھی۔ پچھا ڳئے جو ثواب زیادہ کیکوں ملسی؟ دماغ ہیں طرف ویندے کہ جئیں 70 رکعت نفل پڑھی ہے، ثواب دا حقدار زیادہ ایہو ہے، لیکن الترغیب والترہیب والا فرمیندے نہیں، ثواب جیڑھا ملسی ݙو رکعت نماز نفل والے کوں ملسی۔ پچھا ڳئے سوہݨا وجہ کیا ہے؟ آپ فرمائے جئیں 70 رکعت نماز نفل ادا کیتی ہے، اوں جݙݨ وضو کیتے، وضو دے نال مسواک نہیں کیتا، تے جئیں ݙو رکعت نماز نفل ادا کیتی ہے، اوں وضو دے ٹائم مسواک کیتے، حضور دی سنت دی برکت نال 70 فضیلت گھٹ گھن ڳئی ہے، ݙو رکعت والا فضیلت زیادہ گھن ڳئے۔ جیڑھا الحمد کنے گھن کے والناس تک قرآن مجید برہان رشید دی تلاوت سݨدے، سماعت کریندے، سرکار نے فرمایا پڑھݨ والے کوں رب العالمین ہر حرف دے بدلے 10 نیکیاں عطا کریندے، تے جیڑھا سݨدا کھڑے رب العالمین ایکوں ہک نیکی عطا کریندے۔ اڳوں انعام سݨو، سرکار نے فرمایا قیامت دے ݙینہہ رب العالمین قرآن سݨݨ والے کوں حافظ قرآن دے نال کھڑا کریسی۔ جیڑھے جیڑھے قرآن سݨدن، جیڑھے جیڑھے قرآن نال پیار کریندن، قرآن والے نال پیار کریندن، علماء نال پیار کریندن، سید المرسلین، امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی مقدس حدیث ہے۔ سرکار نے فرمایا پڑھݨ والے کوں 10 نیکیاں ملسن، سݨݨ والے کوں ہر حرف دے بدلے ہک نیکی ملسی۔ جݙݨ قیامت دا ݙینہہ ہوسی، اے سݨݨ والا وی حافظ قرآن دے نال کھڑا ہوسی۔ میکوں ݙسا، نماز تراویح چنڳی ہے یا ہوٹل چنڳا ہے؟ نماز تراویح چنڳی ہے یا دکان چنڳی ہے؟ نماز تراویح چنڳی ہے یا کاروبار چنڳا ہے؟ میں تیکوں رزق حلال کنے نہیں روکیندا، لیکن انتہائی توجہ طلب بات ہے۔ رب العالمین دے پیارے محبوب علیہ السلام دے پیارے غلامو، کتنا بڑا انعام ہے۔ پڑھے ہک ملن 10، پڑھے ہک ملے 1000۔ تے جیڑھا رمضان المبارک دی قدر نہ کرے، اوندے واسطے بہت بڑی سخت وعید ہے۔ ایکوں وی ابن جوزی نے نقل کیتے۔ اوندی وعید کیا ہے؟ حضور علیہ السلام نے فرمائے، جیڑھا رمضان المبارک تے چوری کرے، جیڑھا رمضان المبارک وچ زنا کرے، جیڑھا رمضان المبارک وچ حرام کھاوے، جیڑھا رمضان المبارک وچ کہیں دا مال غصب کرے، اور جیڑھا رمضان المبارک وچ ظلم کرے، ٻیٹھے ہو، اے ذخیرہ اندوزی کیا ہے؟ اڄ ریٹ ٻیا ہے، چندر ݙس پووے ریٹ ٻیا ہے۔ مسلمان اکھویندے شرم نہیں آیا تیکوں؟ غریب دا خون چسیندے حیا نہیں آیا تیکوں؟ حضور علیہ الصلوٰۃ والسلام نے حدیث ابن جوزی نقل کیتے، جیڑھا رمضان المبارک وچ چوری کرے، رمضان المبارک وچ جناب والا زنا کرے، رمضان المبارک وچ حرام کھاوے، رمضان المبارک وچ کہیں دے اتے ظلم کرے، رمضان المبارک وچ کہیں دا مال غصب کرے، اللہ معاف فرمائے، حضور فرمائے، رب تعالیٰ نہ ایندے فرض قبول کریندے، نہ ایندی نوافل دی عبادت کوں قبول کریندے۔ حضور فرمائے، بدعمالیاں کرݨ والا، اللہ تعالیٰ ایندے فرض اور نوافل دی عبادت قبول نہیں کریندا۔ سید عالم رو پئے۔ صحابہ آکھے، یا رسول اللہ، روندے کیوں؟ حضور فرمایا، اڳلی وعید بڑی سخت ہے۔ رب تعالیٰ فرمائے، قیامت تک سال بھر ایں بندے تے میں وی لعنتاں بھیڄینداں تے سارے فرشتے وی لعنتاں بھیڄیندے۔ اللہ دے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلامو، آخری حدیث، دعا دے طالب۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، قیامت دے ݙینہہ میری امت دے چہرے چمکدے ہوسن۔ کیا او سود خور ہوسی؟ کیا او زانی ہوسی؟ کیا او شرابی ہوسی؟ کیا او جناب والا بدمعاش اور عیاش ہوسی؟ سرکار فرمایا، کجھ امتی ایسے ہوسن جیندے چہرے ایویں چمکسن جیویں آسمان تے ستارے چمکدن۔ آکھو چا سبحان اللہ۔ سرکار فرمایا، کجھ امتی ایسے ہوسن جیندے چہرے ایویں چمکسن جیویں آسمان تے چندر چمکدے۔ سرکار فرمایا، کجھ امتی ایسے ہوسن جنہیں دے چہرے ایویں چمکسن جیویں سورج چمکدا کھڑے۔ آمنہ دے لال کنے پچھے، غلام آقا، عمل کیڑھا کریسن؟ اے کیڑھی عمل دی وجہ توں؟ حضور فرمائے، کم ہکو ہے، احترام وکھرا وکھرا ہے۔ آقا، او کم کیڑھا ہے، عمل کیڑھا ہے؟ حضور فرمائے، جیڑھا اذان سݨ کے نماز دی تیاری شروع کریسی۔ اللہ اکبر۔ ہوٹل چھوڑ ݙیسی، سڄݨے کوں چھوڑ ݙیسی، کاروبار کوں ٹھپ ݙیسی، بند کر ݙیسی۔ حضور فرمائے، جیڑھا اذان سݨ کے نماز دی تیاری شروع کر ݙیسی، قیامت دے ݙینہہ ایندا چہرہ ایویں چمکسی جیویں آسمان تے ستارے چمکدے کھڑے۔ اے کریمے نال چہرے نہیں چمکدے، اے فیشل کراوݨ نال چہرے نہیں چمکدے، اے حجامے کنے ونڄ کے اپݨے چہرے جیڑھے بݨیندیں نہ بݨا۔ اذان سݨ کے نماز دی تیاری شروع کر، قیامت دے ݙینہہ چہرہ ایویں چمکسی جیویں آسمان تے ستارے چمکدے۔ آقا، او کون ہن جنہاں دا چہرہ آسمان دے چندر دے مطابق چمکسی، جیویں 14ویں دا چندر رنگ لئی کھڑا ہوندے؟ حضور فرمائے، ہا اذان سݨ کے نماز دی تیاری کریندا ہا۔ ٻیا ہے جیڑھا اذان سݨݨ کنے پہلے وضو کر ٻہندے، اللہ دا ناں جو گھنیجے، میں وضو نال ٻیٹھا۔ صدقے۔ ہݨ تے اساں فیس بک کنے توجہ نہیں ہٹیندے، یاریں نال جو ڳالھیں کریندے ٻیٹھوں، او ڳالھیں ساݙیاں بند ہی نہیں تھیندیاں۔ اذان والے پاسے تے ساݙی توجہ نہیں ہوندی۔ سید المرسلین امام الانبیاء علیہ السلام فرمائے، ݙوجھا بندہ اے ہے جیڑھا اذان سݨݨ کنے پہلے وضو کر کے ٻہہ تھیندے، اللہ دا ناں جو گھدا ونڄے، میں باوضو ٻیٹھاں۔ حضور فرمائے، ایندا چہرہ ایویں چمکسی جیویں 14ویں دا چندر چمکدے۔ اللہ دے پیارے پیغمبر، تریجھا کون ہے جیندا چہرہ ایویں چمکسی جیویں سورج ݙیہدے ٻیٹھے ہو، جیویں ایندا نور ݙیہدے ٻیٹھے ہو؟ ہک اے پورے جہان کوں روشن کیتی کھڑے۔ سید المرسلین نے فرمایا، پہلا اذان سݨ کے نماز دی تیاری کریسی، ݙوجھا وضو کر کے اذان دا انتظار کریسی، تے تریجھا اے وضو کر کے مسجد وچ پہلے ونڄ ٻہسی۔ اذان میں گھر نہ سݨاں، اذان میں بازار وچ نہ سݨاں، اذان میں دکان تے نہ سݨاں، اذان میں ہوٹل تے نہ سݨاں، بلکہ وضو کر کے مسجد پہلے ونڄ ٻہسی، جو اذان آوے میں مسجد وچ ٻہہ کے اللہ دا ناں وی سݨدا رہ ونڄاں، نماز دی تیاری وی کریندا رہ ونڄاں۔ یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے۔ چلے آؤ مسلمانو، یہی تخت محمد ہے۔